बस दुआएं मांगता लब पे मेरी इल्तिजा, आप है शफाए बेशर मालिक रोजे जज़ा। سبيل الهدى طه منير الورى عليه صلى سلم الله دائما على أهدى في ظلام السرى عنار الأنام بلياء السلام. سبيل الهدى طه منير الورى عليه صلى سلم الله دائما على أهدى في ظلام السرى عنار الأنام بلياء السلام. رسول الملاحم فصيح اللسان وصفه الله بصفات النلا. رسول الملاحم فصيح اللسان وصفه الله بصفات النلا. سبيل الهدى طه منير الورى عليه صلى سلم الله دائما على أهدى في ظلام السرى عنار الأنام بلياء السلام. علمنا القرآن
الرحيم من برية الله خير الخلائق روح الحقائق خذ بيدي في زلتي شمس النبوة نور رسالتي كل معين وسيلتي خير الخلائق روح الحقائق خذ بيدي في زلتي شمس النبوة نور رسالتي كل معين وسيلتي سبيل الهدى طه منير الورى عليه صلى سلم الله دائما الله أهدى في ظلام السرى أنار الأنام بلياء السلام റോസാ റോസാ പൂവ് അഴകുള്ള നേതാവ് റോസാ റോസാ പൂവ് അഴകുള്ള നേതാവ് മുത്തും പവിഴക്കല്ലും തോൽക്കും പൂമുഖം പരിപൂർണ ചന്ദ്ര ചേലേ ചേലേ മുത്തും പവിഴക്കല്ലും തോൽക്കും പൂമുഖം പരിപൂർണ ചന്ദ്ര ചേലേ ചേലേ റോസാ റോസാ പൂവ് അഴകുള്ള നേതാവ് റോസാ റോസാ പൂവ് അഴകുള്ള നേതാവ് വാനമിലേറിയതാണ് ആ തങ്കദേഹം വർണ്ണപ്പൂമഴയാണ് വസന്തരാഗം വാനമിലേറിയതാണ് ആ തങ്കദേഹം വർണ്ണപ്പൂമഴയാണ് വസന്തരാഗം അംബിയ രാജ ചെമ്പക റോജ തിരുഗുരു ഇരുജഗനേത അംബിയ രാജ ചെമ്പക റോജ തിരുഗുരു ഇരുജഗനേത കനകക്കനി സൂനം സൂനം യാനബി യാനബി കനകക്കനി സൂനം യാനബി യാനബി ത്വഹ നേതാവേ സ്നേഹത്തേനൂറും പൂവേ ത്വഹ നേതാവേ സ്നേഹത്തേനൂറും പൂവേ റോസാ റോസാ പൂവ് അഴകുള്ള നേതാവ് റോസാ റോസാ പൂവ് അഴകുള്ള നേതാവ് مرحبا يا مصطفى صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم مرحبا يا مصطفى صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم اے حبیب خدا احمد مجتبی اے حبیب خدا احمد مجتبی صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم مرحبا یا مصطفی صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم. Thank you, Hawa Mehwish and team, for